Assalamu alaikum everyone. A warm welcome to all of you in seminar organized by Pakistan Rising Stars. This is Ifra Asif, your host. Let's start the proceeding with Tilawat-e-Kalam-e-Pak. And for this, I would like to invite Hafiza Tahreem Idris. Please, Hafiza. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا هذا البلد آمنا وجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضلل كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم ربنا تقبل مني إنك أنت السميع العليم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب صدق الله العظيم جزاك الله خدا کا ذکر کریں ذکر مصطفیٰ نہ کریں خدا کا ذکر کریں ذکر مصطفیٰ نہ کریں ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے I would like to call نعت خواں حافظہ اکثر رفت کہ وہ تحفتاً رسول پاک کی بارگاہ میں نعت رسول مقبول پیش کریں پلیز اکثر عفت سب سے اولا اعلی ہمارا نبی سب سے اولا اعلی ہمارا نبی سب سے بالا اعلی ہمارا نبی دو جہاں کا اجالا ہمارا نبی ہے بڑی شان والا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلی ہمارا نبی سب رسولوں سے اعلی ہمارا نبی ان سے رتبے میں اونچا نہیں ہے کوئی
ان سے رتبے میں اونچا نہیں ہے کوئی، ان سے رتبے میں اونچا نہیں ہے کوئی، ہے بڑی شان والا ہمارا نبی، ہے بڑی شان والا ہمارا نبی، سب سے اولا اعلی ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی۔ سبحان اللہ،